Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah sallallahu alayhi wa sallam. Balayakhi yakhi salama. Undikhi yasanu. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Duradurso, inshaAllah, arra darsin tanyata. Rahayganu diyamnu. Barnoota, khuras daffa, khamaka kitaba. Qaidu nuraniya jam. Fuladi diyamis daffa arra jalqabdi. InshaAllah, nawalin turan afirra. Ad-darsu al-thalith ashara. Barnoota khuras daffa. Barnoota khuras daffa hun. Barnoota hiddu barbaachisaati. Barnoota khana barachun duratti namni barnoonni kula lamaffaa is dabre irra deebi'ee ilaaluun dirqamata. Maaliif sanii wajjin walqabata waan ta'eef. Barnoonni kula lamaffaa waa'ee shaddaa ilaalchee hiddu dubbata. Kanaaf shadda jechuun harfii lama ta'uu keessa hin ta'e takka harfii takkaa fi takka ta'uu keessa hin ta'e jabaattee shaddaa jaama jechuudha. Waan takka jabeessu shaddaa jaama. Kanaafi harfiin shaddaa qabatu hundinuu shadda jechuun dura waan tana jechuudha. Kuni fakkeenyaaf daariin kuni daarii daal lama qoruu keessa seenetu shaddaa qabaate bakka silaa daal asii katabne ammaas daal asii katabnu daaluma kana keessatti daal lama ta'ee akka argamuuf akkasii katabne jechuudha. Kanaafuu harfiin shaddaa gubbaa jirtu hundinuu yeroo hundaa'u ni jabaata. Jabeessinee qabne barachuu dubbannee turre barnoota kana kudha lamaffaa keessa jechuudha. Arra wanni barachuu deemnu. Barnoota kudha lamaffaa haa baranne san irratti gilgaala yookaan waan silaa baranne san hojiidhaan keessa gabbunee barachuu deemna. Mee waliin haa ilaallu inshaAllah. Baadhamma raa shadda burr raan shaddaa qabdi. Takkaan nuun mul'ata malee raa biraa takkaas keessa jira. Raa biraa takkaatu as keessa jira. Raan takka shaddaa qabdi takka immoo kan siraa qabdi. Kanaafuu wal gizee dubbisu maal jabeessinee dubbisu qabnaa jechuun. Baadhamma raa shaddaa burr. Raa kasraarii takka dubbanne lama daallee dubbanne jechuudha. Burri baa dhamma raa shaddaa burr. Raa kasraarii burri zaa fathaaza burriiza burriiza burriiza. Haa dhamma saa shaddaa xus. Saadiin kun saadii lama as keessa jechuudha. Saadii lama as keessa jechuudha. Saad tokko shaddaa qaba tokko kasraa. Haa dhamma saa shaddaa xus. صاد كسراسي حصي لام فتحه لا اها حصيلا ولتي صاد فتحه دال شده صد دال فتحه د صد ق فتحه ق صدق صدق انجن صدق انجن مالي في شداك وجبيس قبلنا صدق صدق عين فتحه دال شده عد دال فتحه د عد دال فتحه د عدد ق فتحه د شد قد دال فتحه د قد قد را فتحه ر قدر برز حصل صدق عدد قدر ك فتحه ذ شد كذ ذال فتحة ذا كذ كذ با فتحة با كذب نمني وان شدان قرنيف هي كان شدان قرنيف كذب جون ده لا كذب أمد ذال كون شدك وان تيف كذب يشوك أمنا شو كذب نون فتحة عين شدانع ونتوني ذال ما فكات شو ملا وان بلا ما فكات شو ملا ذال قومكم أو درت نلفو يورو فيس بودت نلفو مالي takaw qobatti qobasaatti dhufa qobab barreeffama wayitti hidhamee gama duraatti dhufachuu kanaafuu nuun nutun nuun fatxa ciin shaddaa naa cayin fatxaaca naaca miin fatxaama naacaama yaa fatxaaya zoo dammaa nuun shaddaa dhun nuun shaddaa qaba yaa dhun nuun dammaa nu yaa dhunnu yaadhunnu ugunnaa iska jira harkaa lama likkii yookaan qadri harkaa lama hirkisu qabna yaadhunnu yaa fatxaaya xaa dhamma daa shaddaa xud yaa xud daa shaddaa daa dhammaadu yaa xud jiin fatxaa nuun shaddaa jan jan nuun fatxaana janna تا كسرتين تن جنة
ذال فتحة را شدة ذر را فتحة را ذرة تا كسرة تن ذرة كذب نعم يظن يحض جنة ذرة ذرة قاف ضم واو شد قو قاف ضم واو شد قو كو لا كو جن نمني الردو يا رجل اللي برسيسو نمني قافي في كاف الدال بابتين كو جا لا كافي مت قا قا قو قاف ضم واو شد قو واو فتحة و قوة تا كسرتين تن قوة كا فتحة را شد كر راش الدكم كر را فتحة را كر تا ضمتين تن كرة سين ضم عين شد سع عين كسرة عي سع را فتحة تا سكرت سعرت قا فتحة دال شد قد دال فتحة دا أها ولت كم دا قد ميم فتحة تا سكون مت أها قدمت كا فتحة ذال شد كذ ذال فتحة ذا كذ با فتحة تا سكون بت كذبت قوة كرة سعرت قدمت كذبت زا ضم واو شد زو واو كسراوي زوي جي فتحة تا سكون جت زوجت زوجت سين ضم جيم شد سج جيم كسرة جي سج را فتحة تا سكون رت سجرت فا ضم جيم شد فج جيم كسرة جي فج را فتحة تا سكون رت فجرت سين ضم يا شد سي يا كسراي سي را فتحة تا سكرت سيرت عين ضم طا شد عط طا كسراضي عطي لام فتحة تا سكلت عطلت طا شد كم جيب سكم يا شد كم دي جيب سكم جيم سكمت عستيس عستيس زوجت سجرت فجرت سيرت عطلت كاف ضم واو شد كو را واو كسراوي كوي را فتحة تا سكرت كورت تا فتحة طا شد تط طا فتحة طا تط لام كسرة لي تطلي عين ضم عو تطلي عو تطليعو هنجن أسيوان بران واون كبو أنتيف تطليعو تطليعو أوكي تا ضماتو حا فتحة دال شد حد تحد دال كسرادي تحد فا ضماثو تحدثو نون ضمانو يا فتحة سين شد يس نو يس سين كسرة سي نيسي را ضمار نيسير ها ضمه ميم ضم لام سكون مل هو مل ميم ضم لام سكون مل هو مل با فتحة يا شد بي هم البي نون فتحانا هم البينة تا ضمات هم البينة هم البينة أوكي. قا فتحة يا شد قي يا كسراي قي ميم فتحة ما قيمة تا ضمتين تن قيمة عين فتحة ع شين كسرا يا شد شي عشي يا فتحة يا عشية تا فتحتين تن عشية ميم ضمامو ذال فتحة كاف شد ذك
مذك كاف كسراكي مذكي را ضمتي رن مذكر لما انت رسلت نقول انت ان شاء الله همزة فتحة يا شداء أي يا فتحة عليف سكون يا أي يا نمني قالين أياجا يان شداء قبل جبالي شو قبل عليف خلنا يدبرو قبل أي يا نون فتحانا أيانا همزة كسرى يا شداء أي يا فتحة عليف سكون يا إيا كا فتحة كا إياك كورت تطلع تحدث نيسر هم البينات قيمة عشية مذكر أيانا إياك إياك بكخنا بيدوتنا سيرتي كان ابوتين بربادا ادونتن قرانه خيت لفظي جلالاتي الله لله يرد دوف بسم الله الرحمن الرحيم بكخنا سيرتي وجوكم بكخنا تملي دوف كنا يردي بيلي كتاب هاي تلين دوف بكبرات اللي كنا باسي ادام باسي اندو بوتو با كتابات اللي قران اللي كنا دباسي اندو بوتو وني اسرت كنا ابوت بربادا الف تكخنا الفيتنا الفيتنا غزيون داو اللام خنا خيت دو خيتني خطبن بالرئيس نجتو خنا بك خنا ادوتنا اكك وتني برباد ما اللي في الف انت جنا فدرو غان رفته لام خنا خيس الف كنا جرايتو كبينوف اكم دو بزنا لام كسرى لام شدالل لام كسرى لام شدالل لام فتحه الف صغيره لا لله الف خنا كبدي قران خيس غاروفته لي الف خنا تنبراو الف خنا كواچوسي متا خيس كواچوكم لله ها كسره لله ايران ديبي لام كسره لام شدال لام فتحه الف صغيره لا لله ها كسره لله تا فتحه تا جيم فتحه لام شدال تجل لام فتحة ألف صغيرة لا يا أنتم كرامت تجلى تا فتحة تا صاد فتحة دال شد صد تصد دال فتحة ألف صغيرة دا تصد تا فتحة تا زا فتحة كاف شد زك تزك كا فتحة ألف صغيرة كا تزكى تا فتحة تا واو فتحة لام شدة ول تول لام فتحة ألف صغيرة لا تولى تا فتحة واو شدة تو واو فتحة ألف سكون و توا با فتحة ديم بن توابا فا فتحة ديم شدة ثج جيم فتحة ألف سكون جا ثجا جيم فتحتين جن ثجاجا غين فتحة سين شدا غس سين فتحة ألف سكون سا غسا قا فتحتين قن غسا قن فا فتحة عين شدا فع عين فتحة لام سكون لل فعال لام لام ضمت لل فعال فا فتحة عين شد فع عين فتحة ألف سكون عا فعا أكنا سري فعا لام ضمت لل فعال رندبيا فا فتحة عين شد فع عين فتحة ألف سكون عا فعا لام ضمت لل فعال كاف كسرى ذال شدى كذ ذال فتحة ألف سكون ذا كذا با فتحتين بن كذابا واو فتحة ها شدى وه ها فتحة ألف سكون ها وها جيم فتحتين جن
وهاجا لله تجلى تصدى تزكى تولى توابا فجاجا غساقا فعال كذابا وهاجا جركن ندنو يرورت الاول بان تولى توابا جندم فجاجا غساقا يدبر سينمو فجاجا غساقا فعال جندم يرد ابنمو فعال كذابا وهاجا جن اكسر دابناچو ميم ضمامو مي فتحه دال شد مد ممد دال فتحه د ممدد ممد دال فتحه د ممدد تا كسرتين تن ممددات ميم ضمامو كا فتحه را شد كر مكر را فتحه را مكر مكرم ميم فتحه ما مكرمة تا كسرتين تن مكرمة ميم ضمام طا فتحها شد طه مطه ها فتحها مطه را فتح را مطهرة تا كسرتين تن مطهرة واو فتح سين شد وس سين فتح سين فتحة س وس أستيل وأن أكوت تاني مربعات لا ألف يكوني في لام يكون أما إنكرام يو ألف خنا في لام خنا دوران شد هرفين شد داك بدروفته لام يكون لامي شمسية شمسية جناني إنكرام خنا كلت تمان برد برة خرسين دبر راجو واو فتح سين شد وس سين فتحة س وس ميم فتح ألف مد ما والسماء همزة كسراء والسماء ممددة مكرمة مطهرة والسماء أستيلك سمت واو فتحة تا شدة وت ألف لام خلينا نكرر وت تا فتحة تا وت را فتحة ألف مد را والترى همزة كسراء والترائي با كسرابي والترائبي أستلي لامي فالف خلنا نقرأنو واو فتحة نون شدة ون نون فتحة ألف صغيرانا وناشين كسراشي وناشي طا فتحة ألف صغيرة طا وناشي طا تا كسراتي وناشي طاتي واو فتحة نون شدة ون نون فتحة ألف صغيرانا ون زا كسرة زي والنازي عين فتحة ألف صغيرة ع والنازعة تا كسرتي والنازعات والترائب والناشطات والنازعات واو فتحة سين شدة وس سين فتحة ألف صغيرة سا وسا با كسرابي والسابي حا فتحة ألف صغيرة حا والسابحة تا كسراتي والسابحات فا فتحة سين شدة فس سين فتحة ألف ألف سكون سا فسا با كسرابي فسابي قا فتحة ألف صغيرة قا فسابي قا تا كسراتي فسابي قاتي أيه لامي خنا نكرر منه خنا الله نكرر منه خاسين درا دبنة لاينا دبر الله نكرر منه تر أما أستي خنا في سؤال لبا سني شمسية خنا مو كمرية فا فتحة لام سكون فل أسين سكونة قبلها ألف كوف انكرانة مالي لام خاني كرانة يشو مالف انكر مالف كرانة نان حرفين خنا دراس خام مدرة كرانة خون ندينو شدة قبل خون اللي شدة قبل خون مو شدة وان كم نف لام يكون نكرامة
جيتشو خنافو لام انتو مال جنان لامي قمرية جام جيتشو ففتحة لام سكون فل ميم ضمامو فلم دال فتحة با شدادب فالمدب با كسرابي فالمدب را فتحة ألف صغيرة را فالمدبرا تا كسراتي فالمدبرات والسابحات فالسابقات فالمدبرات تا ضم با سكون تب لام فتحة سين شدالس تبلس يا تنكرانو ألف خناس لام خناس كرانو تبلس سين فتحة س تبلس را فتحة ألف مد را تبلس را همزة كسراء تبلس راء را ضمر تبلس رائر فا فتحة ف ميم فتحة ها شد مه فمه ها كسراه فمه لام كسر لام سكون لل فمه لل كا فتحة ألف صغيرة كا فمه لل كا فا كسرا في فمه لل كاف را كسر يا سكون ري فمه لل كافري نون فتحانا فمهل الكافرين با كسر لام سكون بل خا ضم نون شد خن بالخن نون فتحانا بالخن سين كسر سي بالخن سي سين كنافي لام كنافيني ولتينا كلتين كنلمان ولتينا يتو بل سين كسرة لام سكون سل بالخن سل جيم فتحة جا بالخن سل جا واو فتحة ألف سكون وا بالخن سل جوا را كسرة لام سكون رل را كسرة لام سكون رل بالخن سل جوارل كضمنوا شداكن بالخنس الجوار الكن نون فتحانا سين كسراسي بالخنس الجوار الكنسي همزة كسرها سكون إيه أوكي درة تبل السرائر فمهل الكافرين بالخنس الجوار الكنسي همزة كسرها سكون إيه مالف كسرة خنا كسرة الناني يوين خلاله كابناجن عارف يستفاه خواني سين كابدلاله كابناجن همزة كسرة ها سكون إيه دال كسرة دي إيه دي نون فتحة صاد شد نص خناس كرانو خروس ديرم كرام لاميس أليفيس خونيس يشو نون فتحة صاد شد نص إيه دي نص صاد كسرة صي إيه دي نص را فتحة ألف صغيرة را اهدنا الصرا طا فتحة لام سكون طل اهدنا الصرا طل ميم ضم ميم ضم سين سكون مس اهدنا الصرا طل مس تا فتحة تا اهدنا الصرا طل مس تا قاف كسرة يا سكون قي اهدنا الصرا طل مستقي ميم فتحة ما اهدنا الصراط المستقيم بالخنس الجوار الكنس اهدنا الصراط المستقيم جنه ببخنان اكتي كرامتي برون خينا خان ديدمي سدفا دا اخان خرس دفا استي تمرما ان شاء الله برنوته اتيانون هاغولت ابنو عراف سمره تمرما برون نكون يرون ساعات اللين سيد إيرتو ديكان ساعات اللين إيرتو برنوتا أكام برباجساتي اتليادا إرد ديبيا إن شاء الله ورر رافيد من رب سنها قلو سنجا السلام عليكم ورحمة الله وبركاته.